ناظرين هنڱورجا ۾ سياسي سماجي ڌرين طرفان بحريا ٽائون خلاف احتجاج ڪيو ويو. اڳواڻن جو چوڻ هو ته سنڌ جي زمينن تي ٻالار ڪنهن به صورت ۾ برداشت نه ڪئي ويندي. رپورٽ ڪري رهيو آهي Sikandar Tunio. Sindh progressive committee ۽ civil society جي سڏ تي هنڱورجا ۾ بحريا ٽائون سميت سنڌ دشمن ميگا پراجيڪٽ منصوبن، قومپرست ڪارڪنن جي گرفتاري ۽ کنڀي گم ڪيل ڪارڪنن جي آزادي لاء هنڱورجا ۾ احتجاجي ريلي ڪڍي پريس ڪلب آڏو ڌرڻو هنيو ويو. احتجاج ڪندڙن آواز ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته. سنڌ جي جيڪي انهن جيڪي وسنديون آهن قومي ڳوٺ آهن اسان جا انهن تي جيڪي قبضا ڪيا ويا آهن انهن جي خلاف اسان جو پرامن احتجاج هيو بيرا گيٽ جي آڏو جتي هزارين لکين جيڪي سنڌي پنهنجي ملڪيتن جي مالڪي لاء نڪتا هئاسي پر انهن پنهنجو جيڪو اثر رسوخ ڏيکاري ۽ پنهنجي جيڪا آهي پوليس گردي جيڪا آهي سنڌ حڪومت جيڪا آهي ناجائزي ڪري اسان جا سنڌي ڪارڪن گرفتار ڪيا آهن اسان انهن جي سخت لفظن ۾ مذمت ٿا ڪيون. اسين اهڙي هر قسم جي منصوبي کي سنڌ جي ماڻهن جي طرفان رد ڪيون ٿا ڇاڪاڻ جو سنڌي ماڻهو سمجهن ٿا ته بحريا ٽائون جو جيڪو منصوبو آهي اهو ترقي جي آڙ ۾ سنڌي قوم کي اقليت ۾ ثابت ڪرڻ جي هڪڙي سازش آهي. رياض کي پنجاب مان کڻي هتي اچي اهڙا منصوبا شروع ڪرائڻ ۽ ڊي ايڇ اي اهڙا منصوبا پاڻ به شروع ڪيا آهن ته اهي سنڌ جي زمين تي والاري اسان کان پنهنجو وطن ڦريو ويندو چاهي ته اسان کي اقليت ۾ تبديل ڪري اسان جي قومي وجود کي ڌڪ هڻي جڏهن اسان اقليت ۾ تبديل ٿي وينداسين ته اسان جي سنڌ تان حق حڪمراني کسي ويندي. اسان جي احتجاجن ۾ تشدد ڪاروايون ڪرائي ته اسان کي اهو پيغام ڪهڙو قوم کي پيغام ڏيڻ چاهيو ٿا ته قوم مزاحمت ڪري. ڌاري آبادڪاريء جيڪو حملو ڪيو ٿو وڃي ۽ ترقيء جي نالي تي اسان جي ڳوٺ وسندين ۽ تاريخ ميسارڻ جي ناڪام ڪوشش ڪئي ٿي وڃي اها بند ڪئي وڃي ۽ ان کان پوء جيڪو آهي ان آواز کي جيڪو ان مزاحمت هن جي جيڪو آهي قبضي جي خلاف مزاحمت پيدا ٿي ٿئي ان کي جيڪو آهي ميسارڻ لاء جيڪي کنڀي گم ماڻهو کنڀي گم ڪرڻ جو سلسلو آهي ۽ قومي اڳواڻن ۽ ڪارڪنن کي جيڪو آهي اي ٽي سي جا ڪيس هڻي انهن کي گرفتار ڪري ۽ بند وائڻ جو جيڪو هي سلسلو آهي بند ڪيو وڃي ۽ انهن کي جيڪو آهي ظاهر ڪري آزاد ڪيو وڃي. احتجاج ڪندڙن حڪومت کان مطالبو ڪيو آهي ته فوري طور تي سنڌ دشمن منصوبن کي رد ڪري گرفتار ڪيل جسقم چيئرمين صنعان قريشي سميت سمورن ڪارڪنن کي آزاد ڪيو وڃي، ڪئميرا مين غلام اڪبر تونيو سان گڏ Sikandar Ali Tunio, Awaz T V news, Hingorja.